አለና ሚዲያ ኤርትራ እዩ። አለና ሚዲያ ካብ ሃገረ ካናዳ ከተማ ኪችነር ብረዲ መሓሪ ኣለና እናተዳለወ ዝቐርብ መደብ እዩ። ሰላም ኣብ ሙሉእ ዓለም ንዘለኹም ኤርትራውያን ከምኡውን ፈተውቲ፣ ብፍላይ ከዓ ኣብ ስደት ዲያስፖራ ንመደባት ኣለና ሚድያ ኤርትራ ኣብ ኢንተርነት ትከታተሉ ዘለኹም ከምኡውን ካብ ውሽጢ ኤርትራ፣ ኣፍሪቃን ማእከላይ ምብራቕን ብኤርሳት ንመደባት ኣለና ሚድያ ኤርትራ ትከታተሉ ዘለኹም ዝኽበረን ዝዓዘዘን ሰላምታና ይብፃሕኩም። ኣብዚ ናይ ሎም መዓልቲ ሒዘልኩም ቀሪበ ዘለኹ ኣርእስቲ ካብ መንገዲ ወፂኦም ናብ ጓል መንገዲ ዝብል ትሕዝቶ ዘለዎ እዩ። እዚ ከዓ ምስቲ ሕጂ ዘሎ ሒዝናዮ ዘለና ፕሮግራም፣ ሒዝናዮ ዘለና ስራሕ ንቅድሚት ኣብ ንኸደሉ ዘለና ኩሉ ደላይ ፍትሒ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥና ብደገን ብሃንቀውታ ነታ ንብዙሕ ዓመታት ዝተመነየ ሃገር ንምህናፅ ኣብ ዝኸደሉ ዘሎ ለውጢ ንምምፃእ ኣብ ዝቃረሰሉ ዘሎ ግዜ ገለ ውልቀ ሰባት ነቲ ጉዕዞ እንተ ብፍላጥ እንተ ብዘይፍላጥ ካብ መንገዲ ኣውፂኦም ናብ ጓል መንገዲ ናብ ሓሸውየን ከእትውዎ ንርኢ ንሰምዕና ኣለና። እዚ ከምዚ ዝኣመሰለ ጉዳይ ምናልባት ብዙሕ ኣብቲ ህንፃ ናይ ሃገር ዘምፆ ዓበይቲ ዕንወታት፣ ዓበይቲ ሽግራት እኳ እንተ ዘይሃለው ኣብ ዓወት ናይ ህዝቢ ኤርትራ ንፍትሒ ከቀላጥፍ ወይ ከዳናጉ ዝኽእል ብዙሕ ዝተፈላለዩ ዓበይቲ ንኣሽቱን ነገራት እናተዓዘብና ንኸይድ ኣለና። ኣብዚ ቀረባ ግዜ ምናልባት ኣብ ውሽጢ ህዝቢ ኤርትራ ዘየሎ ሕማም ክሕምሙ ዝደልዩ ብፍላይ ብፍላይ ከዓ ኣብ ውሽጢ ህዝቢ ኤርትራ ብብሄር ይኹን ብሃይማኖት ብኣውራጃ ዝኾነ ይኹን ሕማም ኣብ ዘይብሉ ግዜ ሕማም ለበዳ ኤፒደሚክ ከመሓላልፉ ዝደልዩ ዘለዉ ሰባት ተዓጢቖምሉ ዘለዉ ጉዳይ እንድሕሪ ይዐውተና ዝብልዎ ኮይኖም ክቕፅለሉ ናቶም ምርጫ እዩ። ኣነ ከም ሰብ መጠን፣ ከም ደላይ ፍትሒ መጠን፣ ከም ሓደ ኤርትራዊ መጠን ግን ዝስምዓኒ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክዛረብ እዋኑ ስለ ዝኾነ ብዛዕባ እዚ ዘለኒ ርእቶን መብርህን ገለ ክዛረብ ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ ነቲ ካልእ ክንዛረበሉ ዝግባአና ናይ ታሪክን ናይ ባህልን ናይ ቃልስን ገዲፍና ክንዲ ዝኣክል መደብ ወሲድና ብዛዕባ እዚ ክዛረብ ዝመረፅኩሉ ጉዳይ ከምዚ እዩ። ምናልባት እምበር ሕጂ እንታይ እዩ ሓደ ምስ ገለ ሰባት ኣብ ትዛረበሉ ግዜ ኣብዚ ደገ ይኹን ዋላ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ናይ ዝዓለም ከምዝን ከምዝን ፍልሊ ይርአ ኣሎ፣ ናይ ኣውራጃ ፍልሊ ይርአ ኣሎ። ብዛዕባ ኣውራጃ ዝዛረቡ፣ ብዛዕባ ኣውራጃ ዝሰብኩ፣ ብዛዕባ ኣውራጃ ንሕና ኢና ጥራይ ዝብሉ ሰባት ኣለዉ ክትብል ከለካ ኖ ዝተጋነነ ከይከውን እብልካ። ብዛዕባ ሃይማኖታዊ ጉዳይ ዝሰብኩ ኣለዉ፣ ናይ ሃይማኖት ጉዳይ ጥራይ ተዘይ ኮይኑ ካልእ ብዛዕባ ሃገር ኣስፋ ሓቢሎም ዘይርእዩ እኳያልኦም ብጣዕሚ ኣፅቢቦም ዝርኢ ሰባት ኣለዉ ክትብሎም ከለካ ኖ ከምዚስ ኣይመስለናን ዝብሉ ሰባት ኣለዉ። እዚ ግን ምክንያቱ ሓባ ቆስሉ ሓባ ፈውሱ ስለ ዝኾነ እዚ ብፍላይ ኣብ ደገ ዘሎ ኣማሪፅካ እናባላዕካን እናሰተኻን ደቅኻ ቤት ትምህርቲ እቲኻ ስኻ እውን ጠንቀላዕላዕ ትብለሉ ገዛውትን ንብረትን ኣጥሪኻ ኣብ ዘለካሉ ግዜ ብዛዕባ እቲ ዝጭፍጨፍ ዝእስር ዝህደን ዘሎ ዝስደት ዘሎ ህዝቢ ኤርትራ በዕል ፈልጥ ኢልካ ናይ ገዛ ርእስኻ ኩናት ከፊትካ ውጋ ሓድሕድ ምስ ብሄራትን ምስ ዝተፈላለዩ ወገናት ናይ ኤርትራን ከተእቱ ከለካ ግን ኣዝዩ ኣሸጋሪ እዩ፣ ኣሸጋሪ እዩ። ዝኣኽለን ጥሒነን በዓለ ማርያም ይብላ ዝበሃል ምስላታት ኣሎ። ንሕና ከም ደለይቲ ፍትሒ ሙሉእ ህዝቢ ኤርትራ ተሰዲዱ ኣብ ዘለወሉ ግዜ ስርዓት ግደፍ ተሓታቲ ንብል ኣለና። ኣብ ውሽጢ ኤርትራ ዘለዉ ገበናት ዝሰርሑ ዝነበሩን ዘለዉን ተሓተቲ እዮም ፅባሕ ንጎ ኣብ ሕጊ ቀሪቦም ኣብ ቅድሚ ህዝቢ ቀሪቦም ክሕተት እዮም ንብል ኣለና። እዞም ኣብ ደገ ኮንኩም ትበታትኑ ትፈላለዩ ዘለኹም ኣብ ሚድያ ወፂኹም ለይትን መዓልትን ከይተረፈ ነዚ ህዝቢ እዚ ሕንፍሽፍሽ ተትብሉ ዘለኹም ክሳብ ኣብ ዝለዓለ ግርጭት በፂሑ ምትፍናን ምፅራፍ ጥራይ ዘይኮነ ክሳብ ብኻራ ምሕራድን ንሰብ ሂወት ምጥፋእን ምእሳርን ኣስዒብኩምሉ ዘለኹም እውን ትሓተት እኹም ክንሓተኩም ኢና ፅባሕ ንግሆ ዝኾነ ይኹን ህዝቢ ኤርትራ ንስኻትኩምን ኣብ ቤት ፍርዲ ቀሪብኩም ክትሕተቱ ምዃንኩም ክትፈልጡ ኣለኩም። ክትሕተቱ ምዃንኩም ድሕር ፈሊጥኩም ምናልባት ከዓ ኣይናኣቱን ኢና ዝብል ምርጫት ኣለኩም ግን ናትኩም እዩ። ፅባሕ ንግሆ እዚ ስርዓት ዝተኣልዩ እቲ ንሕና ንብህጎ ህዝባዊ ዲሞክራሲያዊ መንግስቲ ተተኺሉ
እቲ ኩሉ ባህጊ ህዝቢ ኤርትራ ዝምለሰሉ እቲ ኩሉ ዝፈሰሰ ንብዓት ዝምለሰሉ ዝድበሰሉ ግዜ ምስ በፅሐ ኣብቲ ህዝባዊ ፍርዲ እቶም ኣብ ውሽጢ ዘለዉ ጥራይ ኮኑ ዝሕተቱ ኣብ ደገ ንህዝቢ ኤርትራ ትበታትኑ ዘለኹም ዓዊልኩም ትዛረቡ ብፍላጥን ብዘይፍላጥን ነዚ ህዝቢ ብኣውራጃ ንምብትታን ትገብርዎ ዘለኹም እውን ተሓተቲ ምዃንኩም ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም። ሙሉእ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘለኻ እዚ ዝግበር ዘሎ ምፍንጫልን ምውንጃልን ብኢንተርነትን ብፌስቡክን ጌርካ ዝግበር ዘሎ ኩናትን ኣምባጋሮን ሙሉእ ህዝቢ ኤርትራ ኣቓልቦ ግበረሉ ፅባሕ ንግሆ እውን እዞም ንህዝቢ ኤርትራ ዝበታትኑ ዝፈላለዩ ፋሕብትን ዘእትዉ ዘለዉ ብኣውረጃ ተጠርኒፎም ብኣውረጃ ተወዲቦም ዝገብርዎ ዘለዉ ፅባሕ ንግሆ ህዝቢ ኤርትራ እውን ክትሓቶም ምዃንካ ፍለጥ። ቀሊል ኣይኮነን ዋጋ ተኸፊልዎ እዚ ሃገር እዚ እቲ ዝፈሰሰ ደም እቲ ዝተቐብረ ህይወትን ዕፅምትን እዚ ሕድሪ ስለ ዘለዎ ነቲ ሕድሪ ተሰኪምና ኣብ ንኸደሉ ዘለና ግዜ ካብ መንገዲ ኣውፂኦም ናብ ጓል መንገዲ ክእትዎ ዝደልዩ ዘለዉ ነዚ ህዝቢ ፍለጥ ህዝቢ ኤርትራ ብሙሉእ ካ ኣከሎ ግዛይ ሰራይ ሓማስን ኣስላማይ ክስታናይ ኩለን ብሄራት ነዞም ከምዚ ገይሮም ፍልስልስ ዘእትዉ ዘለዉ ፅባሕ ንጎ ክትሓቶም ምዃንካ ተዳሎ። ፀወታ ኣይኮነን ብካልእ ሰብ ተፃወቱ ብካልእ ሰብ ድላይ ክንገብሩ ብኣውራጃን ብሃይማኖትን ብካልእ ዓሌትን ዝግበር ዘሎ ፅርፍታትን ኩናትን ግን ዋጋ ክትከፍልሉ ምዃንኩም ኣቐዲመ ክሕብረኩም ደሊ። ሓደ ውልቀ ሰብ ኣነ ውልቀ ሰብ ካብ ህዝቢ ኤርትራ እየ። እዚ ግን ይስማዓኒ። ስለዚ ስማዓኒ ከዓ ክዛርብ ናይ ግድን ንዓይ ዝወከለኒ ባይቶ ወይ ንዓይ ዝወከለኒ ህዝቢ ወይ ንዓይ ዝወከለኒ ብሄር ወይ ንዓይ ዝወከለኒ ኣውራጃ የለን። ከም ሓደ ኤርትራዊ ደላይ ፍትሒ መጠን ግን ካብቲ ፍትሒ ወፂኡ ነቲ ህዝቢ ኣብ ሸንኮለል ዝእቱ ፅባሕ ንኮ ኣነ ከም ድሕሪ ገይረ ተሓታቲ ምዃነ ከዓ ክፈልጥ ክኽእል ኣለኒ። እዚ ሓደ ካብቲ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ክፈልጦ ዝግብኦ ክርድኦ ዝግብኦ ጉዳይ ምዃኑ በዚ ኣስሚረ ክዛረበሉ እደሊ ኣለኹ። ካልኣይ ነገር ኣውራጃነ ዝበሃል መዓስ ተጀሚሩ? ሕማም ናይ ኣውራጃ ዝበሃል መዓስ ተጀሚሩ? ነይሩ ድዩ ኣብ ቃልሲ ህዝቢ ኤርትራ ኣብ ሰለስተ ክፋላት ተኸፋፊሉ ህዝቢ ኤርትራ ክቃለስ ከሎ ሓደ ክፋል ናይ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጢ ነይሩ ብትሕቲ ስርዓት ደርጊ፣ ካልኣይ ክፋል ናይ ህዝቢ ኤርትራ ኣብ ሶራ ነይሩ ኣብ ክልቲ ውድባት፣ ሳልሳይ ናይ ህዝቢ ኤርትራ ክፋል ከዓ ኣብ ስደት ነይሩ። ነይሩ ድዩ ክሳብ ክንዲ ዝኣክል ምፍንጫላትን ክሳብ ክንዲ ዝኣክል ምግምማዕ ናይ ኣውራጃ ነይሩ ድዩ? ኣብቲ ኣነ ዝነበር ኩሉን ዝዓበየ ኩሉን ውድብ ወይ ሰውራ ናይ ኣውራጃ ምፍልላይ ናይ ኣውራጃ ምፍንጫል ዝበሃል ኣይነበረን። ኣነ ምስክር እየ ንህወተይ ንማዕተበየ ዝምስክር ዘለኹ። ምናልባት በብሓደ ክንመፀ ንኽእል ኢና ነዚ ጉዳይ እዚ ብትንታና ከዓ ክንመፀ ንኽእል ኢና። ብታሪክ ናይ ታሪክ ጉዳይ ከዓኒ ነናት ቦታ ኣለዎ። ዘይኮነ ነገር እንዳምፃኻ እናሰሓብካ ከም ብዕሪር ከም ማስቲካ ሙሉእ መዓልቲ ብዛዕባ ኣውራጃ ክትዛረብን ክትወናጀልን ምውዓልን ምሕደርን ግን ብታሪክ ዘይሕትት እዩ። ምናልባት ገለገለ ሰባት እቶም መንእሰያት መንእሰይ ኩሉ ግዜ ንጹህ ዝኾነ ኣተሓሳስባ ምዕቡል ዝኾነ ምዕሩይ ዝኾነ ኣተሓሳስባ ሒዙ ክኸይድ ኣለዎ። ንሕና ኣቦታት ወይ ኣያታት ንበሃል ዘለና እምበር ነዞም ኣብ ውሽጢ 28 30 ዓመት ዝተወልዱ ሰባት ምንም ዘይፈልጥዎ ነገር ብሕማም ተላግብ ናይ ኣውራጃ ከንሕሞም ከነላግበሎም ኣዝዩ ኣሸጋሪ እዩ። እዚ እውን ሓደ ካብቲ ብሕጊ ዝሕትት ብታሪክ ዝሕትት ጉዳይ እዩ። ምክንያቱ እተን ኣብ ኤርትራ ዘለዋ ኣውራጃታት ዓውልና ክንዛረበለን ኣጊድና ከ ክንዛረበለን ክንደይ ኣውራጃታት እየን ኣብዚ ዝተሃናቆታ ዘለዋ። ኣውራጃ ስንሒት እኳ ኣሎ፣ ኣውራጃ ሳሕል እኳ ኣሎ፣ ኣውራጃ ሰምሃር ደንከል እኳ ኣሎ፣ ጋሽባርካ እኳ ኣሎ። እዘን ሰለስተ እዚአን ግን ሓማስን ኣከሎ ግዛይ ሰራያ ዝበሃላ ዘለዋ እዚአን ኣውራጃታት እዚኣተን ን እተን ብዛዕባ ኣውራጃ ኢልና ኣብ ናይ ኤርትራ ክንመፅእ ከለና ሕማም ናይ ኣውራጃ ወይ ናይ ኣውራጃ ፅልዋታትን ናይ ኣውራጃ ጉዳያት ኢልና ንዛርበለን ኣብዘን ኣውራጃታት እዚኣተን እየ። እቶም ደቂ ሰምሃር፣ እቶም ደቂ ደንከል፣ እቶም ደቂ ሰንሒት፣ እቶም ደቂ ሳሕል፣ እቶም ደቂ ጋሽባርካ ናይ ኣውራጃ ሕማም ዝበሃል የብሎምን። ኣውራጃዊ ሕማም ዘለዎ ወዲ ሳሕል የለን። ኣውራጃዊ ሕማም ዘለዎ ወዲ ደንከል፣ ወዲ ሰምሃር፣ ወዲ ካልኦት ኣውራጃታት የለን። ስለምንታይ ግን ከምዚ ኮይኑ? እዚም ክንሓስበሉ ኣገዳሲ ስለዝኾነ ምናልባት ዕሙቕ ዝበለ ትንታኔ ዕሙቕ ዝበለ ድሕረ ባይታ ክህልዎ ክእል ንኸውን። ንድሕሪት ገፅና ተመሊስና ኣብ ዘበነ ጥልያን ኣብ ዘበነ እንግሊዝ ገፅና ክንምለስ ንኽእል ንኸውን። ግን እቲ ኣብ ዘበነ መግዛእቲ ናይ ዓባይ ብሪጣንያ ዝነበረ ናይ ኣውራጃ መፍልላይ ብዝተፈላለየ መንገዲ ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ስዒርዎ ኣጥፊእዎ እዩ። ምናልባት ከምዚ ዝኣመሰለ ጉዳይ ናይ ዝተፈላለየ ኣውራጃ ጥራይ ዘይኮነ ናይ ዝተፈላለየ ሃይማኖታዊ
ጉዳያት ናይ ብሄራት ናይ ቀቢላታት ዝነበረ ግርጭታትን ህዝቢ ኤርትራ ኣብ ዝተፈላለየ እዋን ኣጥፊእዎ ምዃኑ ኣብ 1991 ናፅነት ክመፅ ከሎ ህዝቢ ኤርትራ ብምሉእ ክዕልል ከሎ እቲ ኩሉ ዝነበረ ናይ ፀላኢ ሕማቅ ነገራት ጥራይ ኮነ ተቐቢሩ እንከለይቲ ኣብ ውሽጥና ዝነበረ ሕማቅ ነገራት እውን ተቐቢሩ እዩ። ነቲ ዝተቐብረ ግን ኣፍራዛን ባዴላ ነገር ኮኩዒቶም ዘውፅዎ ብዛዕባ ኣውራጃ ዝሓሙን ብዛዕባ ኣውራጃ ዝልፍልፉን ዝዛረቡን እናበዝሑ ክትሪኢ ከለካ ብጣዕሚ ዝሕዝን ተግባር እዩ። ምናልባት እምበር ሕጂ እቲ ኣውራጃ ኢሎም ዝዛረቡሉ ዘለዎ እዞም ሰባ እዚኣቶም ብእዝንና ዝሰማዕና ኢካ ብዙሕ ነገራት ስለ ዘሎ ብዛዕባ እዚ እውን ክንዛረብ ኣገዳሲ እዩ። ትክክል ዝኾነ ነገር ኣነ ዝነግር ዘለኹ ስማዕ፣ ህዝቢ ኤርትራ ኣነ ምናልባት ወዲ ሓማሴን እየ ንሓማሴን ኢለ ኣይተቃለስኩን። ኣነ ምናልባት ክርስትያን እየ ንክርስትያን ጥራይ ኢለ ኣይተቃለስኩን። ኣነ ትግርኛ እየ ንትግርኛ ጥራይ ኢለ ኣይተቃለስኩን። እቶም ካልኦት እውን ከምኡ እቲ ወዲ ሳሓል፣ ወዲ ናቐፋ፣ ወዲ ፍዓበት፣ ወዲ ቃሩራ ኣስላማይ እንከሎ ወዲ ሳሓል እንከሎ እንከሎይ ንወዲ ሓማሴን ተቃሊሱ፣ ኣስላማይ እንከሎ እንከሎይ ንክርስትያን ትግረ እንከሎ እንከሎይ ንትግርኛ ተቃሊሱ፣ ንብሄሩ ንሃይማኖቱ ወይ ንኣውራጅኡ ኢሉ ዝተቃለሰ ወይ ዝተሰውአ ከዓ የለን። እቶም ኩሎም ስዋዓትና ከዓ ንኣውራጃ ኢሉ ዝተሰውአ የብልናን። ከምዚ ምዃኑ ድሕር ፈሊጥና እምበር ስለምንታይ ዳ ድሕና እዚ ኣውራጃ ዝሕጂ ጎስጉስና ጎሳጉስና ንምፅ ኣለና? ብፍላይ ከዓኒ ኣውራጃ ሓማሴንን ኣከሎ ግዛይን ካብ ነዊሕ እዋን ዝፀንሐ ጉዳይ እዩ። ብፍላይ እቶም ቆልዑ እቶም ንኣሽቱ ዘለኹም 20፡30 ክሳብ 40 ዓመት ዘለኹም ኣይተሓዘኩምን እዩ። ብዙሓት ዝሕምምኹም ግን ኣለዉ፣ ብዝተፈላለየ መንገዲ ዝሕምምኹም ኣለዉ። ትክክል ከዓ ንፈልጦ ኢና ንሕና፣ ናይ ኣውራጃ ጉዳይ ንፈልጦ፣ ናይ መንካዕ ጉዳይ ንፈልጦ፣ ናይ የሜን ጉዳይ ንፈልጦ። እዚ ኩሉ እዚ ከዓ ክመፅእ ከሎ ወላ ሕጂ እውን እዚ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ እንታይ ዓይነት መንግስቲ ምዃኑ እንታይ ዓይነት ፖሊሲ ከም ዝኽተል ከዓ ንፈልጦ ኢና። ቅድሚ መጋረጃ ዘሎ መልክዕ ናይቲ ስርዓትን ብድሕሪ መጋረጃ ዘሎ ናይቲ ስርዓት መልክዕን ከዓ ንፈልጦ ኢና። መን እዮም ኣብ ቅድሚ መጋረጃ ዘለዉ ጀነራላት፣ መን እዮም ብድሕሪ መጋረጃ ኮይኖም ንመንግስቲ ህግደፍ ብሪሞት ኮንትሮል ዝቆፃፀሮን ዘመሓድሮን ዘለዉ ኣፀቢቕና ንፈልጦ ኢና። ዓዶም ንፈልጦም፣ በበቀሎም ንፈልጦም፣ እንዳቦኦም እንዳዲኦም ካ ንፈልጦም ኢና። እቶም ወሰንቲ ገበርትን ሓደግትን በዓል መን እዮም ክንደዮም ብዘ የገድስ 5 ክን ወላ 2 ክን ብዘ የገድስ ወሳኒ ሓደ ሰብ እንድያ ዘሎ ኣብ ኤርትራ እኳ ሓደ ሰብ እዩ ዘሎ ኢሳያስ እዩ። እቲ ወሳኒ ክንደይ ካብ 100 ኢሳያስ ካብ ህዝቢ ኤርትራ ወይ ቶም ምስኡ ዘለዉ 5-6 ክንደይ ካብ 100 እዮም ካብቲ 5-6 ሚልዮን ንብሎ ዘለና። ስለዚ ይብዝሑ ይውሓዱ ብዘየገድስ እቲ ሒዞሞ ዘለዎ ሓይልን ንሳቶም ዝጥቀምሉ ዘለዎ ኣገባባትን ንሳቶም ዘውርዱ ዘለዎ ስምራትን ቀሊል ከም ዘይኮነ በዚ ኣጋጣሚ እዚ ክንገልፆ ንደሊ። ምናልባት እምበር ሕጂ ድሕሪት ገፅ ክምለስካ ክግደል እየ ድሕሪት ገፅ ዝምለሰሉ ዘለኹ እንታይ ሕጂ ሓደ ክምለሰሉ ዝኽእል ካብቲ ዝመፅእ ጠንቅታት ሕጂ ናይ 1973 ናይ መንካዕ ምንቅስቃስ ተባሂሉ ዝመፅእ እዩ። ምናልባት ኣብቲ ናይ መንካዕ ምንቅስቃስ ዝነበረሉ ግዜ ጠንቂ ናይቲ መንካዕ እንታይ እዩ ንድሕሪልና ድሕሪት እንድሕር ተንቲናዮ ጠንቁ ባዕሉ ኢሳያስ ዝፈጠሮ ድኣ እምበር ጠንቂ ናይ እቶም ምሁራት ኣይነበረን። እዚ ሓደ ጉዳይ እዩ። ምክንያቱ ኢሳያስ ከምዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ኣብ 2019 ንሃገርና መልክዕ ናይ ሃገርና ገይርዎ ዘሎ ንዓና ኣውሪድልና ዘሎ ስምብራት ንዜጋታትና ኣብ ቤት ማእሰርቲ ኣጥፊእዎ ዘሎ ነዚ ህዝቢ ሰዲድዎ ዘሎ ሓደ ውልቀ ሰብ ኣብዚ ሕጂ ዘለዎ ደረጃ ክበፅሕ ብዙሕ ሜላታት ክጥቀም ናይ ግድን እዩ። ንሱ ንኩሉ ዝተማዓረረ ዝተዛነቐ ኣብቲ ውድብ ኣመራርሓ ናይቲ ውድብ ዝተዛነቐ ካብ እስላም ክንዲዚ ካብ ክርስትያን ክንዲዚ ከሎ ግዛይ ሰራይ ሓማስያን ክንዲዚ ከምኡ ማዕርነት ዘለዎ ወይ ብሚእታዊት ናይ ህዝቢ ኤርትራ ብከምኡ ዝኸይድ ነገር ክኸውን ኣይክእልን እዩ። ምክንያቱ ትክክል ፀላኢ እናሃለወና ከሎ ንፀላኢና ገዲፍና ግን ኪኖ ፀላኢ ንዘሎ ፈታዊና ክኸውን ዝኽእል ህዝቢ ባዕልና ኩናት ንእውጅ ኣለና። ባዕልኩም ኩናት ትእውጅ ኣለኹም። ፀላኢኹም ኣብ ቅድሚኹም ኣሎ። ኢሳያስ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ 1970 ዓመተ ምህረት መጀመርታ ብስሚ ንኣብርሃም ተወልደ ዝቀተለ ኢሳያስ እዩ። ተፃሒፉ እዩ፣ ተዘሪቡ እዩ። እቶም ብዛዕባ ኣውራጃ ትዛረቡ ዘለኹም ከየትኩም ንእሳያስ ቅተሉ፣ ከየትኩም ንእሳያስ ሓዝዎ፣ ከየትኩም ንእሳያስ ንድሕር ሕነ ክትፈዱ ትደሊኹምኩም ሓውና ቀትልዎ እዩ፣ ወዲ ኣከሎ ግዛይ ቀትልዎ እዩ ኢልኩም ሕነ ክትፈዱ ንድሕር ደሊኹም ኣሎ ክሳብ ሕጂ ኣሎ። እዚ እዩ ሓደ። ካልኣይ ነገር እውን ኣብ 1973 ዝተገብረ ጉዳይ ሓደ ካብቲ ኣነ ኩሉ ግዜ ዝሰምዖ ንዓይ እውን ብጣዕሚ ዘርምመኒ ዘረባ እንድሕር ኮይኑ ኣብ 1973 ኣሕዋትና ብደቂ ሓማስዮን ተቐቲሎም ከምኡ ዝበሃል ዘረባ ኣሎ። እዚ ናይ ንኣሽቱ ናይዞም መንእስያት ኣይኮነን፣ ዓበይቲ ሰባት ከምኡ ትብሉ ኣለኹም እሞ ተጋደልቲ ዝነበርኩም ገሊኹም ደቂ ሓማስዮን ንደቂ ኣከሎ ግዜ ቀቲሎሞም
دم ندك حماسية نودا بنا تولو كومو تولو عبيتي نابتو من اشتغا تحلفو كم زلهم ازن فلتو قدائي كمانا تحبيز خير نقر يلا اندحر خمزو خوينو بزعبا اوراجا ببا اوراجا نعتق اندحر خوينو من البات نستغادكم كم زي سلاد بالكم نتي جيجا بجيجا كرم انا ايدلن بجيجا كبجسون انا ايدلن اندحر انا حماسية نايكوين اقن نهزب حماسية بحانت فيسكا تبجس اندحر لخ بقصو خيليه كتفولت اقول لكم او رجال لنا حزب لنا ابستف على اللي قرنا عاد كان استقمت خوف زبله من قد طفي واستچنق حزبنا لنا باو رجا خن ودو غن اين دلينينا او رجا مسارح كون غن انا اي دلينيه بهاجر حاسب زلي مغنياتو اتي ود اكلو غزاي مساي استقالس مساي استغادله كبيره يز مصحو ناتو تزتا ناتو حدر لني اتي مساي زغادل زنبره ود سراي امو انا كبيره يو زمصحو نسخة صنح انا خحلف انا خزوا دبلني ناتو حدر لني حدري حدر غورر حاس لزخونه اب غورر حدري نايزم سوا زياتم حيز خيد يز مرصاني ود حماسين سلازخونكو ني حماسين شفرة وين حماسين وكيل وين حماسين دولات حساس بحيز خيد ايدلني حج انتايو اتحاد غوغي من قد انتاي مبارجي انغركم اللهو منالبات صحان غو زارو تقوليهم كم كحد بالكم غيركم تزارو انا جن ناتي من اسي ولدو كفرت أكاز دل من إسي ولدو من إسي ود حماسين من إسي ود سرعي من إسي ود أكلو قزاي كتحز أكاز دل نقر تسني الكاز معني أبشيحين تشعة ميتين سبعان سلسان عامة مرات من كسغاس كمتسو كولو إسياس زو ساورة حوي كمزان عباد مي زو ساورة مخول زو قبرة إسياس حدست الناموسو مهورات النعبلو لي خدو سلوز نورو أبتو ودب بفلاي كامس قداما يوغنن كالا يوغنن عبل زبهال نات حاوة سخي سلز نور إسياسون ما أزونو كفل سلز دلز نور حد حاوة أقود نيرو تحاوز أقود أخا نتان أي منكع تبهال أخيبا تاتناتا قور أبتا أخيبا بأسغم دمس قيرو بتو بأسي بزوح هو هو بزبهال قيرو ولا شعوت سورانا إرترا ولا تمجمر ناي هزبو حالتات انتو تفل انتو قهامي ني إسياس ولا حمتي زبو صحانا قريبنو كمز حجر يدر نعلمو أساوي روا تحاونا أي منكع اب زمان کا حج کنده یم نیرم د کاکلو گزای اکلو گزای ترای دیم نیرم افتا منکا زبحال دلو مجمرتا ته منکا زبحالو اب قدمای ود واغو ای زستګلصو حموش ته سبات یم نای منکا مرحت زبحالو صلوا نای منکا نی روم زبحالو اب استفال ل ایوان استقتلو استریشنون استقتقطون گلیم کا زحادمو اب دگزلو خام زحات یم تو حموش ته سبات گن استتقصو حموش تيم كابزم سوا زياتو كابتو ما ابتي ناي منكا ازنو برو من البات ولا عسرتن ولم عسرت خلت سبات نولم بريشو ايكون انزمت كاب اكلو غزاي كندزي كاب حماسين كندزي كاب سريا كندزي تبهيلو ايكونن ابتني حالا سورا كامب زاتو مغنياتو اسياس كمتن نسو زتعمو من قدي غيرو خيسلو زلوو نتم نسو زي سوقوم زني بري نعو هذا فرحو زسقو زنور سبات كاسر سلازلين بري كاب حدا او رجا كبزح كاب حدا او رجا خوحد دليو ايكونا بتخكل مغنياتو درجة بدرجة سلو زلوو نئي سياس من قدي كمي غيري درجة بدرجة ابشحن شعات بيتن سبعان سلسن كتفو امز دلي ابتناتو مزقبالو ابشحن شعات بيت سبعان شدشتن حقورو عمتات كاشم اتميقو كتفو امز دلي سبات نيرو امزقبناتو بلاك ليست زخون سبات نيرو توم كلهم بلاك ليست ناي كربان ناي ماكلاي ناي رحوق استراتيجي توم ناي رحوق استراتيجي قام مودة تاع ايرا ايرو تيوم دهر ايرا ايرو مسخانه بعال سبحات افريم مسي تقول ده كل تي استراتيجي زخود اسياس نافلتنا مبار حجي نحنا نحات حنا خ مخلابات ابا اورجا كنزارون با اورجا غير راه ازيد الحمام كنمسن ازيو اصقامن اسكافني ازي حدا خفتي كمنو لزغبو مغنياتو غله من اسيات اون نعي اب ازنيد مسن زرباتات نيرو استغادكم اب سهل نحواتنا قتلكم زبل قدام مسي من يوم عسرت نيرم من يوم قتلت نيرم من يوم حالو سورا مسريتو اب حالو سورا زنبر سب من يوم ازي بتخكل غيركم كتفلطوا قداسي مغنياتو نحنا انا ودا اكلو زين نعي حوي فنجح مسنقلي نعي ود سراون كومو حوي ما قعستي افقر مسيا لو خسع موداتا افتح وعزو مسيا لو خسع موداتا ناي كله اوراجاتات ناي كله حيواناتات بغل ما كلنا هنكيد انتي تصقبنا نحنا قادرا دي رخيبنا عنا دي رخيبنا من قد دي رخيبنا غراديو دردي انتي يا رخيبنا نعم انتي تتحمم انتي امصو نحنا ترينا توسعنا اكلو زي ترينا توسعه دك اكلو زي بدك حماسين تقاتلهم
ኣዝዩ ኣሸጋር ዘረባ እዩ እዚ እዚ ኣሸጋር ዘረባ እዩ ከምዚ ንድሕር ዝደጋገም ኮይኑ ኣሸጋር ዘረባ እዩ እዚ ንህዝቢ ኤርትራ ምንም ኣይንታይ እዩን እዩ ንህዝቢ ኤርትራ ንድሕሪት ክመልሶ ንህዝቢ ኤርትራ ከጠራጥሮ ካብቲ ሒዝዎ ፅንሐ ማርሻ ንድሕሪት ገፅ ክምለሶ ዘይኮይኑ ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ኣከሎ ግዛይ እውን ዝጠቅም ኣይኮነን ንህዝቢ ኣከሎ ግዛይ ይጠቅም ኣይኮነን እዚ ከዓ ኣብ ዲያስፖራ ዘሎ ጨብርሓርሓ እምበር ኣብ ውሽጢ ኣከሎ ግዛይ ኣብ ውሽጢ ሰራይ ኣብ ውሽጢ ሓማስን ከምዚ ዓይነት ስሚዕታት የለን ምናልባት እምበር ሕጂ ተለልዮም ድዮም መፅኦም እዞም ሰባት እዚኣቶም ምናልባት በዓል መን እዮም ቶም ተቐትሉ ኣብቲ ናይ መንካዕ ምናልባት ኣብቲ መፅሓፍናተይ እውን ተጠቂሶም ኣለዎቶም ሰባት ንሱ ጥራይ ዘይኮነ ሕጂ እቶም ቀንዲ ቀንዲ ዝነበሩ ምናልባት ካብቶም ሓሙሽተ ዝበልናዮም ጥራይ ዘይኮኑ ደቂ ኣከሉ ግዛይ ደቂ ሰራያ ጥራይ ዘይኮኑ ኣብዚ ምናልባት ኣስማቶም ድሕር ርኢና ኣለና ሕጂ ምናልባት ካብቶም ዝነበሩ ዮሃንስ ባቱ ሙሴ ተስፋ ሚካኤል ታረቀ ይሕደጎ ዶክተር ርእሶም ኣበራሽ መልከ ኣፈወርቂ ተክሉ ሃብተ ስላሴ ገብረ ምድን በዓል ሃብተ ኪዳነ ደሃብ ተስፋፅን ደበሳይ ገብረ ስላሴ ትኪ ተወልደ እዮም በዓል ጎይቶም በርሀ ካብዚኣቶም በዓል ዶክተር እዮም ገብረሉል ኣለው በዓል ማሓረ ግርማፅን ገብሪ ሚካኤል ማሓረ ዝጉን ኣለው እዚኣቶም ካብቶም ቀንዲ ኢልና ንጠቕሶ ማለት እዩ ዝተሓወሱ እዮም እዚኦም ምናልባት እዚኣቶም 73 76 ኢልና ንጠቃቅሶም ኣለና እምበር እዚኣቶም ኩሎም እዞም ዝጠቕሶም ዘለኹሲ ሓማስን ኣብዚ የለውን ድዮም ሰራይ ኣብዚ የለውን ድዮም ካብቶም ቀንዲ ናይ መንካዕ ሓሙሽተ ተባሂሎም ዝተጠቕሱ ሲ ታረቀ የለን ታረቀ ሕደጎ ወዲ ሕምብርቲ እኳ እዩ ሓማሴና እዩ ካልኦት ካብኡ ኸ የለውን ድዮም ዋላ ድሕሮም ዝተቀትሉ ድሕሮም ዝጠፍ የለውን ድዮም ምስ መንካዕ ዝነበሩ በዓል መብራህቲ ወልዱ ገስጋስ ሓረስታይ ኣበይዲ ዓዱ ዓተከሊዛ እንዘይኮነን እቶም ካልኦት ከ ኣበይ ዓዶም ኣብ ዝተፈላለዩ ብፍላይ ኣብቲ ድሒሩ ዝመፀ ናይቶም ምቅርዳድ ናይቶም ምሁራት በዓል ዶክተር ገብሩ ኣበይ ዓዱ ሓማሴን ካርነሽም ኳ ደባኮ ዓዱ ማሓረ ግርማፅን ኣበይ ዓዱ ገብሪ ሚካኤል ማሓረ ዝጋበ እዩ ሃይሊ ጀባ ከይተረፈ ኣበይ እዩ ኪዳና ወዲ ዓብዚ ኣበይቲ ኣበይ ዓዶም እዞም ሰባ እዚኣቶም ምናልባት ብረሽ ሕጂ ኣብቶም ናይ መንካዕ እንድሕሪ 16 ሰባት ንድሕርልዮም ኮይኖም ካብዞም 16 ወ 15 ካብ ሰለስተ ናውራጃ ሰሓ ሓሙሽተ ክኾኑ ኣለዎም ከምኡ ዓይነት ኣካይዳ የለን ኣብ እስያስ ኣብ ቅድሚ ዝፀንሖ ኣውራጅኡ ሃይማኖቱ ብሄሩ ብዘየገድስ ንስልጣነይ እዚ ከስግእ ክኽእል እዩ ብትምህርቲ ኹን ብካልእ ኹን ብዝኾነ ይኹን ዝብሎ ንድሕር ኮይኑ እስያስ ብጀካ ምቅርዳት ካልእ የብሉ እንታይ ዳ ኮይኑ ንኢብራሂም ዓፋ ኣጥፊእዎ ኣብ 985 ሓማሴናይ ድዩ ከሉ ግዘታይ ድዩ ወይ ሰረወታይ ድዩ ኢብራሂም ዓፋ ወዲ ሰምሃር እዩ ኣስላማይ እዩ ንእብራሂም ዓፋ ኣስለምንታይ ኣጥፊእዎ ብካልእ ዝተፈላለየ ጉዳይ ገይሩ ክንደይ ኣስላምካ ጠፍዮም እዮም ኣብ ዝተፈላለየ ጉዳይ ደቂ ሓማሴና ይኮኑ እዚኦም ደቂ ኣከሎ ግዛይ ደቂ ሰራይ ይኮኑ እዚኣቶም እዚ ከምዚ ዝኣመሰለ ጉዳይ ዋላቶም ደቂ ሓማሴን ዝበሃሉ ዝነበሩ ካብቶም መስረት ሰልፊ ናይ ናፅነት ዝበሃሉ ዝነበሩ በዓል ሰሎሞን ወልደ ማርያምካ ኣጥፊእዎም በዓል ተወልደ እዮም ጠፍዮም እኳ እዮም ደቂ ኣከሎ ግዜ ኣይተሰውኡን ኣይጠፍኡን ኣይተቀጥቀጡን እኳ ኣይኮነን ትሕቶ ኣብቲ ዝነበረ ጉዕዞ ናይ 73 ናይ 76 ዝነበረ ግን ኣልማማ እቲ ንእስያስ ከስግኦ ዝኽእል ሰብ እናኣለለ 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 ዘምፆ ነይሩ ካብ ኣከሎ ግዜ እንድሕር ነሮም ዝያዳ ዘስግብዎ ንዕም ከምፆም ኣሎ ኣብቲ ዝነበረ ጉዳይ ከዓ ከመይ ነይሩ ምንቅስቃስ ናይ መንካዕ ተዛሪብና ለና ቅድሚ ሕጂ ብፅሑፍ እውን ሰዲድና ኣለና ኩሉ ከመይ ከም ዝነበረ ናይ መንካዕ ምንቅስቃስ እንታይ መስል መልክዑን ኣካይዱን ኣብ ንውስ ወከፍ ዝነበረት ነጥብን ኣብ ንውስ ወከፍ ዝነበረት ክትዕን ከዓ ኩሉ ብፅሑፍን ቀሪቡ ኣሎ ኣነ ከም ረዲ መሓሪ ኣለና ንህዝቢ ኤርትራ ኣብዘይ ማእዝኑ ከማእዝኖ ክጠውዮ ኣይደልን እየ ፅባሓ ንጎ ብታሪክ ክሕተተሉ ዝኽእል ነገር ኣይደልን እየ ትክክል ዝኾነ ታሪክ ኣነ እቲ ዝፈልጦ ነገር ክገልፅ ንዓይ ኣዝዩ ናይ ሓላፍነት ሕቶ ምዃኑ በዛ ኣጋጣሚ እዚ ክገልፆ ደሊ ንሱ ጥራይ ዘይኮነ ምናልባት ኣብዚ ሕጂ እዋን ዝግበር ዘሎ ንእግረ መንገዲይ ክጠቕሶ ዝደሊ ብዛዕባ ናይ ታሪክን ናይ 73 ናይ 76 ዝነበረ ናይ ዝተፈላለዩ ጀጋኑ ዝነበሩ ኣቃታተላ ኣማውታ ኣካይዳ እዚ እውን ሓደ ዝተዛብዐ ኣብዚ ዩቱብ ዝቐርብ ዘሎ እዚ እውን ብታሪክ ዝሕትት ምዃኑ ክትፈልጥዎቶም ናይ ታሪክ ነቕርብ ኢና ትብል ዘለኹም ሕውስውስ ዝበለ ታሪካት እዩ ዝቐርብ ዘሎ ኣብዚ ናይ ታሪክ ምናልባት ሓደ ሰብ ገዲም ክኸውን ይኽእል እዩ ናይ 73 ዓመት ናይ 72 ዓመት ገዲም ክኸውን ይኽእል እዩ ዝፈልጦ የቕርብ ዘይፈልጦ ከዓ ሰሚዑ ይነግር እዚ እዩ እንተዘየለ ግን ኣይፈልጥ ነ ምባል እኳ ነውሪ ኣይኮነን ንዓይ ኣብ 72 73 ዝነበረ ከምዚ እንታይ ትፈልጥ ንድሕር ኢሎምኒ ዘይነበር ኩሉ ዘይሰማዕ ኮ ንድሕር ኮይኑ ኣይፈልጥ እየ ዝብል እዚ ከዓ የኩርዓን እምበር ኣይሕፍረኒ እዩ ገለገለ ሰባት ግን ኣለኹም ገዳዮም ተጋደልቲ ንእግሪ መንገዲይ ሓበሬታ ወስ ከብለልኩም ዝደሊ ትትንትንዎ ዘለኹም ታሪክ ኣዝዩ ዝተማዛብዐ ዘይክውን ታሪክ ፍፁም ንጣብ ናይ ታሪክ ኣይኮነን ዶ ታሪክ እዚ ንጣብ ናይ ታሪክ እውን የብሉን
سلازي اب دياسبورا زال لها من اسي بفلاي ازي نحنا انا تقاد علي نيري انا قديمي نيري انا خمزي نيري انا خمزي نيري زبها زغرب زولو قداي زنبوع زغني ناي تاريخ من قدي بزح نرئ نسمعنا لنا من البعض باب حدا زغرب زولو حد حدا نسمعنا كم زغرب دولو ناي والكسبات نامسخا زي نوروه زي وعلوه زي كونوه وا تم كوا تصبقي تم بال ون تصبقي كرعاتي حبن كوا تم دحلكا ون تصبقي كوا حليف كاتريف كاغن زي كونه نغر تقربو سلا زلهم اتم كبرات تغادلت زنوركم غدايم مسبوزه خبرت بسلام نابتات فتو عد ترافقو عد بسلام كتاتو يتقولو كقرب زغل ندقنا خمهرم نغيل تاريخ نورسهم حقنيا تاريخ ميزان زلو تاريخ تغكلنيا تاريخ اذا كنورسهم ازيا قداسي كوا حليفو تاريخ كن أميدا حماسين ندك أكلوك زي قتيل أمم إزي إتو زغفة نغريو زغفة اللي بدا إزي إزي حماسين ندك أكلوك زي أبسحل أكتل ومن كل أغركو كابتوم كندي أبتي من كسغاس ناي سبعان سلسان زنوبرو منالبات كداما يوغن كالا يوغن حار عبال حار دو مصيام كداما يوغن كالا يوغن انجن أبوش إتنا يمن كع زنوبرا قداي من نيساياس دقيفو زبهال قداي اندحر خوينو منالبات إتو خلاي وغن نغزار رسو أبت من كسغاس آتيو زنبارن ديو كاب تقدماي وغن جن مولو دقاف نيسياس كم زهابو إتو تاريخي نقررنا قدماي وغن هزبو حيل تتحار نتير تنبع الرمضان مع الود عفا نيسياس مولو دقاف هبو مو إزو مسوازياتو من خوص صورو إزو حادة خاب تخفل لتزو اللو قد دايو مخنياتو توم كندي مس إيساس أبت قزيت الزت أبغى قزم دنا زنا ورم استفعل لي حبرت أبو زعوان من كان من قصقاسات زنا ورم أمو غير من كان غصرو زل على إيد زنا ورم أبلا تقدم أي وجن زو حيل تاتي أسماتهم كل أسماء يدل الواتهون ولا سواتهون بزي قدس هذا زلو كلا أي نجر إتي من قصقاس ناي سبع سلسلة ميزانو الناس جمعت على مسكده إيساس كابتو زنا ورو جهو غينس أنحوه ندقنا نسو تنفاسر خيب مسمسة أم سار نايت من قصقاس ناي سبع سلستن بعال من يمنير من البات الله حد حد خلت سبات أو تمن كسرات زنور من البات بيوتهم على الله حجي أبز خنادا الله بعال بعال تخ على تخلل الله أب بعال جرمن كاب على ولد مريم أبرها الله بعالم كقول توهليم ولد مريم أبرها حد خابتم مس من كعت أشير زن مريم من البات أبز قرب أجزي أنا قال متأيك خبره زبل مدبات علني ولد مريم أبرها مسكريو وده أكله جزايو مسكريو تأشير تغط كيتو دحار بقال عند الرخيب واتيو هو تخصاب حجي أبش تتقارت الله أبجر من الله كتحات واتو غليهم ولد مريم أبرها ودا أكلو قزايو كما ينير دك, دك, دك حماسينسي ندكي أكلو قزايسي قتيل أمام ديم حتاتو من أي عين مسكر زنور تغلي كداني أبز الله بقدم أي قربة قريب نيرو نتغلي حتاتو وخابتهم تأشيرهم تقود كتام زنور بإسياس قد قطو صفرهم ببينساقر إسياس سحيبو زقد قطم سباتيم مبارتي قد هجي أبرو حنا إسياس قصو مسمسة من يمني رم أسرتي نناي من كع من كسغاس نبع الموسي نبع الجون نزيم كلهم جون كايو أتي يوهانس يو جون is a brain the ball brain the ball من أربعة أبغى لقى لسبات تقصوا brain إلو إسياس تقصوا زنبارة حسد brain hangol the ball زنبارة جوني كتحتوه ولد ماري مالو قدام كاسبات الله كنشلا بيلكم امتيهم اذا تقولوا روز لهم حال حدا ناي تاريخ مزنبع وي ناي تاريخ كحر كحر يا خبر زغل ناي تاريخ كحر اذا تككل قرنا خمسة زارا ولا لنا ابتو قد حجي صنحكم مسن بعد حجي نزوم سبات زي اتم ابتو مو داتا اساس تحيلي مسرخبه كابتم اثر تزنوا روسي بعد منين حتى توم كاب هيوت الله ولا ابتنا يمسار زنبر الجزية بهيوت زنوب شو زنبر السر حز زنبر عصب بقوم زفولتن كساب حجي بهيوت زلو أمسار نايزم تقسم دلنا عصر تخلت يوم عصر تربعة تنا من كعز زنبر كلهم كهدون وخلو خسر خلو بعد من يمني رم أبتو قد هيتي بهيوت الله مسفن حقوس بهيوت الله أدحانهم قبر مريم كاب بهيوت الله كنت يوم الله زي من البات كناسحن كزاربون كقولسون أيدلين كل تمسيرات حزم الله أمسار ناي من كع بعل من يم نيرم كل تسأل السسوات كنت أصلكم غلي حادة براخ ود فن كل نيرو حتى تون تحنم حتى تو غاني نمس فن حجوس براخي حادة خابتم كندي ناي مسار كم زنورة وجو حادة خابتم كندي ناي مسار كم زنورة سال سيم كاني ود بشر زبال ناي كده ماي وجن عبد بشر
عبد بشر كعت تسوي إيش كلهم زين بهوت يلون أبتي ناي مسار من ك ملك أم زب هذا المرجن زم سوا زياتهم إيش نزياتهم شوب بلو نقولهم كاتيوم أبكون صر زاتهم سوا زياتهم تم دك حماسين بعد هاي الجبهة عندي أبدا أبتي عندي ناي ممر مر حلو صورك قوم كله زنوارسي بعد هاي الجبهة كويم بعد هاي الجبهة تلاقي ما تقتله هاي الجبهة حماسيني خلوت كان يرب سفلا لدك حماسين يرب دك أكلوك زين يرب دك سرين يرب بعد بعد تكي زياتهم كم تم كندي مخاب فلاي كابت كندي زنبرة عبي ترى زنبرم إيش هي السلة زي دليل متراهمبر مصدق حماسين سلي نبرم مصدق حماسين نبركم جن سلي مصدق حماسين كتفوتر تدلي دلهم كابت اسمه دلهم من جدي تعالوا حبري تزوكم دلهم مزبوزة حخبرت يزولكم دلهم فقري تزارو حونا تزارو اتيز للناقو عزو عقبت كساب كندي حيال مريم مخانو فلتو سرعة تقدف كنا ودق نسرعة تقدف هودي أنا خمسة خنتكل هزبا ومنقستي قوام ومنقستي سلطان منقستي بحق خنزز بقوام كنزز كم يجر كه بقوام تزز كم يجر كه بحق تزز كاب حجي جمير كه إذا قد دايزي تزرقحن تناقوتن أبستفال علي قد داي كم حادة مصاواتي ده حركاتي مقواتات ارخا زي بلغوينو او کمپیوتر آتیخا کلیک کرد کس فیسبوک کفیت کس لایو آتیخا حموش تمیش دیش تمیش سب لله ملو معالت ملو لیت ملله گرم گن ازی معالتی کم زللو و نفس و کف کم زم با اورجات سب کو با اورجات تفانو نزللهم کاب حماسیانی خون کاب کلوگزه خون کاب سرای خون با اورجات متفنان تفوتر زللهم نزیم متفنان تعبیز زللهم سبحان الله زبیتر که حتی کم مغانو كاب حجك سكركم وجبوا صحتكم أبزي أريكم بليهم عليهم دقهم بزعل دقهم حسابه سبحانه تصبوا زجبر صبوا مغنياتو هذا جرب بزفري أمي زفلت أتو أم تعمل حروين تجرب كاتعمي أرانشي أرانشي زفري عرقة عرقة تفري سلزي أبكن دعرة تفريو أرانشي خطفريو أبكن حماق تزاربو صبوا كتزاربو حماق نقدر تلوه نأبكم دقهم ديت تصرحوا حما نقدر نسمعكم دحر اللي خوينا او رجع تليمومنا قد كيت امنا نحواتنا قتلهم دك حماسين دك اخلوك زي اطفيهم زبل اتحساسوا ام دحر عليكم خوينا ابزب ايتم صو حنس حسكم صنع صباحا قوم تعدم ساعتنا او تزاروا حتو تب تعد اتيهم ام تقرعات يعدكم اتيهم او اتيهم تزاروا ناي لبانكم يزغبر مخنياتو حسيغاكوا نسبات تتعرقها حسيخا يكون كانت باس سواء سبيتين دحر تبعي سوون حسيخا يكون تتعرق وكا نتحما او وشتخا يكون تقور لبونا كيركا اتزول سميعتا تنيا وراجعه ان حيوانا تقول نايكا لغول او وشتخا يكون تقول مغنياتو الرئي الناس اللي تصنعي كرئي الناس انعيو بالسفال اللي من قدها كن ريخون عزوها تصنعينا كومو سلز خونا قاي حجي مبارز قال سزي كساب حجي قامان كبل ابحانتي قول قول كساب كافتا قول قول كساب حجي كوتس زي كارزلو بزح سنيه ده حلف عنك فتات كن ديت سنيه كن ريت سنيه نام بودبات بمهارات عندك ربع ورجعتات كساب كن ديت يزوج دايز كريت سنيه كن ريت سنيه نام أبتدى على ليه وان مخليه تقوله قاله ارتوين نحل لنا خلنا خلنا هنا أبتدى بودبات النبرة إسلام ما بودب زبحال ما بيهر بودب زبحال مسيو وش إسلام كذي وانا ينهز بيرترا نهز بيرترا سي ناي إسلام ودب صباح نقوله ارترا إسلام ما ويتحجر كتكون على لوايلنا نكالس على نزول سوات قاسمي عاملة أنت كريستيان ده تاخي جبر ملسي صورة خي جمر نسوان ده جنا ناي كريستيان ودب كمسرت ناي كريستيان ودب كاتو قالي صورة كريستيان ويت هاجر كمسرت إذا خمسة ده مسألة قد دائما البات ناي استفال علي بعد ويان حيلتات أتحساس من سن حسابن أبي أتراز أتو خون غير بخالك أبني أوراج خالك أهم مغنياتو أوراج أنا تراي كتعب للالوا زبهال بأخيبا بحبو تراي زي كونه بجهدي زغون زغون سبحان الله وتنحرمسيو زوم اوراجازیم خلاک زیه کهی تو کامل نه خلاک زیه کهی سقوط نه اوراجانات را هدیز لعنت را خلو آلو پریزیدنت خواه اوراجان خون آلو مکل خال حیط که اوراجان سنت خواه اوراجان امیگریشن خواه اوراجان کل خواه اوراجان اوراجانات را هدیز حنا کن حزقان کلا لنا وا هزیسی انتایزی من مرعت مسبلو کن تو کحلا اتین خونه هنوزت فان ندارد زغت کت ندارد سرعت نزبیت را کم زبادی لگیر از ارگو دل لب تو اشتباه فیل لب کافی لب کاس
نعم خيو دكاسي سبحان الله بريزنت خبانيو كذا مستر خبانيو كم زخبانيو كم زخبانيو مني ني إرترا بوليتيكا وسلطانة بإرترا حزوة دلو ود حماسين هاي تيجي أفتش فنديو مني حماسين هاي هاي تهاجر نديو زغول بقى داي تقص قوس سمينا وبحر بمولو هبتا مريت هاي تحاز نديو نحاشش زغول حرشة هاي تحاز نديو هزب حماسين هاي تبرر نديو مني حجة ما يصير وازلو مني حجة عذاب يتتأثير زلو خابتهم نبلهم دلنا كوجي العصر تحمش دك حماسين يلون ديمو خمسة خبرات سنة حقوقها بعد سلومون ولد مريم لك مس أبراهام تولده بعد سلومون ولد مريم كا خاوتهم مسرتي ناي سيلفي ناس إنها تير ترام في أميم كله بعد ما برهتو ودولدو قص قص حارستاي مرحيل زين ورب تجزيه في أميم كله إذا مستيرات زي العلاج فولت سبات الله أبز دي أسفر الله كزارو يدلين أي زارو أنا زفولت زارب أي سبني أنت مسوس سبق نزي من سيد زخم هرو أنت أمس يوم زخني هون صبو مغنيات من قدنا حجي من قدنا عيركن ناي قريتان كم تقول جزية زبلو ناي جوبو زلو نفاس وصدو ناي ربع زلو خا وحج صدو حج خنت سبعة سبعة ناي سبعة عن سلستن زنبر ناي سبعة عن شدشتن زنبر حدا جزية خمسي مغنيات إيشي أسكو بعلوك أتا صغيتو سب قتيلو أي فلدني بتزاز رأيو بتزاز نتود حماسين بود أكلوك زاي يقتلو نتود أكلوك زاي بود حماسين يقتلو نتود سرع بود حماسين يقتلو إزو كايو بتميلا فلاني خاك زاك واسيو مغنياتو إزي تتقيم الليو أبز حالف أول سلازي أبتزن بره ناي حالو سورا قود داي ناي بلاقات غون ناي فاح غون ناي بلاقات أبسا فلالي زن بره ناي ناي حالو سورا قود داي كابتوم رشنتي كابتوم أبالات حالو سورا زنورو دك حماسين ترايدي من نيرمو دك أكل غزاي تراي دي منيرم أو أسلام تراي دي منيرم دك سرعة تراي دي منيرم حروس واس كوي منيرم نفولتهم كوي منيرم أبالات حراس ورا زبالو كاب غزية شحن شعات ميت سعان حمشتن عمت مرس سعان أربعة النحنا سوسلفنا له مجمرة حراس ورا قوم كله دك هندي كاب ورجع حماسين كندي كاب أكل غزاي كندي كاب سرعة خمسة نور كوي نفلتنا أسماتهم نذكرهم سبات الله مرحة مسار مرحة قانتا زنور كوم إلهم كاقود سيلهم كساب دحر مسمر زنور نالو أبع الجربت أب سفالة لي قده أبالات حالوان سورة زنور مرحة زنور أب تفالة لي إوان تزاز نيسي أسفل سمت زنور أبا يأورا جوم كان فلطة منا حجي تركب عادي خوين تركب عادي خول لحج مسيخا دك حماسين اتغلو إسي أسفل سمو قبناتن إسي أسوعالون إسي أسازوزن أمسيخا خولو ناب دك حماسين دك حماسين ندك أكل قزي أتفيومون رشي نمو ازي حاجه غنيايو مغنيات اب كمز دا مسلو قد حج بتخرت كنزار ولز قبالنا ابت مقامني حلاوه سورا ننوي عمتات ابتني حلاوه سورا زنبره منيو داويت هابتو داويت هابتو ابت قندني حلاوه سورا ناي فحن ناي بلاقاتن زنبره كابتم قند مرمرتي زنبره داويت هابتو بزعبا نايزم كجل زيم نايزم منكعز بحال زلو من قصاص ناي سبع سلسل ناي على الموسيقى ناي على يوهانس خون ناي على تركة ناي زياتهم كل تمستيرات فولتو داويد هابتي داويد هابتي حجي اب ارترا ناي على واي بريزيدنت ناي على بيت فرد بريزيدنت له من البعد داويد هابتو بهوته صنح ندليا بزح ناتي حبره السب كم هرز غير نجر كنجر كنجر اذا سرع زي نوح عدم خمسة يبلو أصب بغنا فلتنا لنا عدم يبلون إلنا بعلو نكعي نكعي لخو صدف بتا عربو ربع كيدس بو إسي أسكو صدف لكم شلو لو كبلو لكم كاتس بيتلو نحنا إنا نصدفه نحنا إنا خنسرح سرحنا نحنا بتا عربو ربع ديو بتا شقرن ديو بو شلو لو كنبلوينا نحنا إرتراويان نحنا دلي تفتحي بعلو خوات قولكم مو متشيخون بلتكا وسلطان كتعزو إزي أكوني بتا حد وقن كمز خلوص أنحكم بارحجي أتوم دك أكلوك زاي أبسحل دك حماسين ندك أكلوك زاي قتيل مم تمر زلهم نداوي ثاب تحت دوا فينيش داوي ثاب تلا بهوت الله داوي ثاب تلا كابتم كندي مس ممسرات ناي حلوة صورة زين غير داوي ثاب تلا زي فولت أو مستير داوي ثاب تلا دك أكلوك زايو حتى دوا كالو ثاب تلا زي تزنور من البعد مس مقامني حلوة صورة بعد على سيد عبد الله نيرم أم مقتل أم رشان ناي سبعة استوافرو كاروت نيرم سفالة ليو بعد مسانا يب نيرم دي حرم زمزو بعد تخلع عد نيرم ده حرز هادمو زي هادم تمن حارة صورة بعد زي هادم زي هادم كندي سبت أفيهم كندي سبت قط كتام كندي سبت أسيرم أما وتا ناي نفس وقف جل جل خابتم استر الشنو كابتن استر الشنا دك نستيو بفلاي دزرب زنبرة عبت جزية موتهم دزرب زنبرة لبواتا تحزو ونص تحزو سبات الله
ኣበራሽ እንታይ ኢና ኣብቲ ግዜቲ ተና ዋልዳ ኡ ዝነበረ እንታይ እንታይ ኢለን ዝዛረባ ነርና ኣብቲ ግዜቲ ንድሕር ሰሚዕና በዓል ድሃብ ተስፋ ፅአን ክርስትና ከለዋ ዘን ሰባ ፅአትን ክኽተሎ ከሎ እንታይ ኢለን ድሃብ ተስፋ ፅአን ዋል ደቀ ምሓርያ ኣከሎ ግዜ እያ ንገር ዝገርማ ጉላ ጓል ሓውቢ እያ ጠፊኣትና ንዓና ንኤርትራውያን ንኣከሎ ግዜ ኣይኮነትን ጠፊያ ንኤርትራ ንህዝቢ ኤርትራ ጠፊያ እቶም ኩሎም ዝጠፍኡ ሰባት በዓል ዶክተር እዮም ካብ ሓማስ እን በዓል ጆን ኹኑ ወላ በዓል ሙሴ ኹኑ እዚኦም ዝጠፍኡ እዚኦም እቲ ንኣከሎ ግዜ ኣይጠፈን እቲ ንሓማስ እን ኣይጠፈን ኩሎም እዚኦም ንኤርትራ እዮም ጠፍዮም ኤርትራውያን ኢና ንሕና ከሲርና ሓደ ኣውራጃ ኣይኮነን ከሲሩ እዚ ትኽክለኛ ዝኾነ መንገዲ ብከምዚ ጌርና ክንፈልጡ ተኽኢልና ጥራይና ንሕና ሃገር ክንሃንፅ እምበር መሊስና ሓጂና ውጋ ሓትሕት ክንኣቱ ኣዝዩ ኣሸጋር እዩ ስለዚ ከምዚ ምዝኣመሰለ ጉዳይ እምበር ሕጂ ኣብቲ ኣካይዳ ከምቲ ዓንተ ወይ ዝበልክዎ ካብ እመት ስድርላታ ገይሩ ክሕዞ ኢሳያስ ናይ ግድን እዩ ንሰለስተና ውራጃታት ማዕረ ቦታ ክህቦም ዋላ ብቲ ምክልኻል ኹን ዋላ ብቲ ካልእ ኹን ዋላ ብድሕርና ፅነ ዝመፀ ጉዳያት ኹን ከምኡ ገይሩ ክኸይድ ንሕር ክኢሉ እሞ ኢሳያስ ምናልባት ሓደ ዓመት እውን ክፀንሐ ኣይክእልን እዩ ነቲ ሓደ ኣውራጃ እናፀቐጠ ነቲ ሓደ ኣውራጃ ክብ እናበለ ነቲ ሓደ ኣውራጃ በቲ ሓደ ኣውራጃ ከምዝህረም ከምዝእስር እናገበረ ንሓድ ሕዱ እቲ እስላማይ በቲ ክርስትያን እቲ ክርስትያን በቲ እስላማይ እዚ ኢሳያስ ዘተኣታተዎ ጉዳይ እዩ ኣብ ዝተፈላለየ ከዓ ወፅዓ ናይ ሓደ ሕብረተሰብ ናይ ሓደ ሃገር ማዕረ ክኸውን ኣይክእልን እዩ ማዕረ ስናኣድጊ ጥራይ እዩ ስናኣድጊ ማዕረ ዝበሃል ወፅዓ ማዕረ ኣይኮነን ምክንያቱ እቲ ስርዓት ከከም ዝጥዕሞ ገይሩ እዩ ዝገዝእ ንሓደ ብሄር ኣፀቢቑ ክፀወጦ ክእል እዩ ንሓደ ኣውራጃ ኣፀቢቑ ክፀወጦ ክእል እዩ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ርእሲ ሓደ ሰብ ድሕሪ ደው ኢሉልዩ ምናልባት ሓንቲ እግሪ ናይ ኢሳያስ ፀጋመይቲ እግሩ ኣብ ክሳድ ናይቲ ሰብ ክትውልያ እቲ ሓንቲ ካብ ሰለፍ ክትውልያ መን ዝያዳ ተፀቒጡ እቲ ክሳድ ዝያዳ ተፀቒጡ ዘሎ ንሓደ ሰብ ክሳዱ ክፀወጦ ክእል እዩ ንሓደ ሰብ ካ ሰልፉ ክፀወጦ ክእል እዩ ኣብ ከምዚ ሕጂ ማዕረ ናይ ኣጋዛዝኣ ማዕረ ናይ ግፍዒ የለን ማዕረ ዝበሃል ኣብ ፍትሒ ጥራይ እዩ ፍትሒ ማዕረ እዩ መሰል ማዕረ እዩ ዲሞክራሲ ከዓ ማዕረ እዩ እዚ ኣፀቢቕና ክንፈልጦ ዝግባአና ጉዳይ እዩ ነዚ ሓሊፍካ ተሪፍካ ምናልባት እውን ሕጂ ዋላ ብድሕርና ፅነ ዝመፀ ጉዳይ እውን ናይ 73 76 ሞ ንግደፎ ኣብ ዝተፈላለዩ እዋን ዝነበረ ብድሕርና ፅነት መፅኡ ዘሎ ጉዳይ ብፍላይ ድሕርዚ ኩናት ናይ ባድመ ኢሳያስ ዝበልዖ ድሕርዚ መፅኡ ዘሎ ጉዳይ እውን ቀሊል ኣይኮነን ንሕና ከዓ እትንፈልጦ ናይ ቀደም ዝነበረ ብትክክል መንገዲ ክንዛረበሉ ኣገዳሲ እዩ ዘይንፈልጦ ከዓ ንሓተሉ ፅቡቅ እዩ ካባና ንላዓል ዝፈልጡ ናይ ታሪክ ሰባት ተልዮም እውን ፅቡቅ እዩ ምክንያቱ ከምዚ ክጠቕሶ ፅናሓኩ ብሂወቶም ኣለዉ ብዛዕባ ሓላ ሰራ ዝፈልጡ ብዛዕባ መምስራት ሓላ ሰራ ኣካይዳ ዝፈልጡ ሰባት ኣለዉ በዓል ተወልዲ ዓንዲ እውን ኣለዉ ኣብ ኖርወይ ኮፍ ኢሎም ኣለዉ ኣፀቢቖም ዝፈልጡ እዮም ኣፀቢቖም ናይ ሓላ ሰራ ውሽጡ ውንሻጢኡን ከምዚ ንዛረበሉ ዘለና ኣፀቢቖም ካባይ ንላዕሊ ብ1 ብ20 ብ30 ግዜ ንላዕሊ ዝፈልጡ በዓል ተወልዲ ዓንዲ እውን ኣለዉ ኣስቂጦም ግን ትመሪፆም ናቶም ርጫ እዩ ናቶም ርጫ እዩ ንሕና ግን ከም ህዝቢ መጠን ለውጢ ከነምፅእ ኢና ኣብዚ 20 ግድነት ብዝኾነ ይኹን መንገዲ ለውጢ ከነምፅእ ዝከኣለና ናይ ሓይሊ ቦና ጥራይ ዘይኮነ ናይ ሓይሊ ብሓጎና ወሲኽና ክንሰርሕ ኢና እዚ ነፍሶ ከም ሰብ ክፈልጦ ዘሎ ጉዳይ እዩ ካብ ሓሊፉ ተሪፉ ግን ኣነቲ መ ዝመርፅ ንሕርዩ ሰብ ናቱ ምርጫ ክነኽብረሉ ንኽእልና ናቱ ፀገም ዘለዎ ኣይኮነን እዚ እቲ ሓደ ካብቲ ክንዛረበሉ ዝግባአልና ጉዳይ እዩ ኣብዚ ድሕርና ፅነት እውን ከምዚ ክተኸሶ ፀናሕኩም ኣብ መወዳእታ ኢሳያስ ነቲ ኣውራጃዊ ምትህንኻት ኮነ ኢሉ እዩ ክርቢ ትወልዕሉ ካብ ውሽጢ ኤርትራ ዝመፅእ ዝፍልፍል እዩ ኩሉ እዚ እዚ ኣብ ደገ ንሪኦ ዘለና ተፈላለየ ናይ ኣውራጃ ምትፍናን ብኣውራጃ ምፍልላይ ብኣውራጃ ምብልላዕ ዝመፅእ ዘሎ ብፍላይ ከዓ እዚ ሕጂ መፅኡ ዘሎ ኣብ መንጎ ሰራየን ኣብ መንጎ ኣከሎግሳይን መፅኡ ዘሎ ኣብ ደገ ከምቲ ዓንተ ዝሪኦክዎ ዝበልክዎ ውሽጢ ፅሩይ ምዃኑ ኣነስዩ ሞራል ዝህበና እየ ውሽጢ ኤርትራ እዚ ኣከሎግዝታ እዩ እዚ ሰረወታ እዚ ሓማስያናይ ዝበሃል ነገር የለን ኣብ ኣስመራ ከምኡ የለን ኣብ ሰንዓፈ ከምኡ የለን ዓዲ ኋላ ከምኡ የለን የለን ከምኡ ኣብ ኤርትራ የለን እዚ ከምኡ ዓይነት ኣብ ውሽጢ ኤርትራ ኢሳያስ ብዙሕ ከናክሶ ነቲ ጉዳይ ፈቲኑ ኣብይዎ ኣብ ውሽጢ ኤርትራ ኣትይዎ እዩ እቲ ጉዳይ ኣብ ደገ ግን ነዚ ጉዳይ እዚ ብገንዘብን ብካልእን ነዚ ዘሳውሩ ሰባት ፍሓድ እናበልካ ቤተ ክርስትያናት እናብፃእኻ ኣብ ሃይማኖታዊ ጉዳያት እናብፃእኻ መብትታን ዝግበር ዘሎ ግን ሓደ ናይ ኢሳያስ እዩ ንሕና ከም ኤርትራውያን መጠን ዕድለኛታት ኢና ከመት ሓደ ወገን ዝብላኣን እንታይ እዩ ንኩሉ እቲ ገበናት ንኩሉ እቲ ናይ ሰውራ ኤርትራ ገበናትን ክሳብ ግዜና ፅነት ክሳብ ዝዕለት ዘሎ ኩሉ ኣብ ኤርትራ ቅድምና ፅነትን ድሕርና ፅነት ዝተገብረ ዝሽከመልና ሰብ ኳ ረኪብና ኣለና ዝስከመልና እኳ ረኪብና ኣለና በቕሊ ዘይርብርብ ገበል ንኩሉ እቲ ገበናት ዝተገብረ ዝስከም ኣሎ
ኣብ ስሳታት ዝነበረ ዝተሰለፈሉ ጥራይ ዘይኮነ ኣብ ሰብዓታት ዝነበረ ገበናት ዝስከመልና ሰብ ረኪብና ኣለና። ናይ በዓል ኣብርሃም ተወልደ ምስማ ምቕታል ዝስከመልና ሰብ ረኪብና ኣለና። ናይ በዓል ሰሎሞን ወልደ ማርያም፣ ናይ በዓል ተወልደ እዮም፣ ናይ በዓል ወዲ ሃይለ፣ ናይዚ ኩሉ ዝስከመልና ረኪብና እናሃለናስ ስለምንታይ ኢና ንሕና ዳ ነተሓደ ንላግበሉ? ዝስከመልና ሰብ ክንፈልጦ ክንክእል ኣለና። ንኩሉካ ዝስከመስ እዩ። ናይቶም ኩሎም ዝጠፍኡ ምሁራት ናይዞም ኩሎም ፅንሓ 76 ዝጠፍኡ ክሳብ ናይ በዓል ብፃይ ጎይቶም እዞም ኣዝዮም ዳይናሚክ ዝኾኑ ሰባት ኣዝዮም ሊቃውንቲ ነቲ ኩሉ መፅሓፍቲ ናይ ማርክስ ለኒነት ዝስርጉሞ ዝነበሩ ንሳቶም ኳዮም ምሂሮምና ንዓና ንዓና ዝመሃርና እኳ በዓል ጎይቶኦም ዝተርጎሞ መፅሓፍቲ እዩ። መንግስትን ሰውራን ንሱ እዩ ተርጊምዎ። ኣብ ዝተፈላለየ እዋን ናይ ማርክስን ኤንግልስ ዝነበረ ብዛዕባ ኣዋጅ ሰልፊ ደሳዋን ዝበሃል ኮሚኒስት ማኒፌስቶ ዝበሃል እዚ ኩሉ ዝተርጎሞ ንሱ እዩ። ፍሉይ ዓይነት ርእሲ ዝነበሮም ሰባት ኮዮም እዚኦም። እስያ ስለዘለለዮም ግን እዚኦም ቅድም ከጥፎም ነይሮ በርከ መንገዲ ኣይክኸፍትሉን እዮም ኣይክሕልፍዎን እዮም። ዓማፂ ስለዝኾነ እናዓመፀ እናቐተለ እናረሸነ ክኸይድ ከሎ ኣይክሕልፍዎን እዮም። ንሳኻ መፅያተነት እዩ። ንሕና ሕጂ ኤርትራውያን እቲ ገበን ናብ ሰለስተ ሰብ ኣይንመቕሎን ኢና፣ እቲ ገበን ናብ ሓሙሽተ ሰብ ኣይንመቕሎን ኢና፣ እቲ ገበን ናብ ሓደ ጋንታ ናብ ሓደ ሓይሊ ኣይንመቕሎን ኢና። ነቲ ኩሉ ገበን ክሽክመልና ዝኽእል ዓብይ ጃልባ ዓብይ መርከብ ኣለና። ንዑና ኣቦ ጥንቂ ናይ ኣውራጃ ምፍልላይ፣ ጥንቂ ናይ ዝኩሉ ሃይማኖታዊ ምፍልላይ፣ ጥንቂ ናይ ዝኩሉ ኤርትራ ኮይናቶ ዘላ ሕጂ ክሳብ ዝሰዓት እዚ ኤርትራ ረኪባቶ ዘላ ጥንቂ ኢሳያስ ኣፈወርቂ እዩ። ስለዚ ኩልኻ ኣውራጃ ይተወፂዓ ትብል ኢሳያስ ኣለካ። ኩልኻ ብሃይማኖት ኣድልዎ ተገይርለይ ትብል ዘለካ ኢሳያስ ኣለካ። ኩልኻ ከምዝን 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 ዝኣመሰለ ወፅዓ ኣለና ናይ ብሄር ትብሉ ዘለኹም ወፅዓ ኣለና ናይ ከምዚ ትብሉ ዘለኹም ኢሳያስ ኣለኩም። እዚ ኩሉ እዚ ኣምፅዎ ዘሎ ሕጂ መን እዩ? ሓደ ውልቀ ሰብ እዩ። እዚ ኩሉ ንብሎ ዘለና ኸ ትኽክል ኣሎ ዶ የለን ኢልና ክንዛረበሉካ ፅቡቅ እዩ። ኣብዚ ናይ ኤርትራ ሕጂ ኣብ ውሽጥን ኣብ ደገን ኢሳያስ ዘሳውሮ ዘሎ ኣውራጃዊ ምፍልላይ ኣሎ ዶ? እወ ኣሎ። ኣውራጃዊ ምትፍናን ኣሎ ዶ? እወ ኣሎ። ናይ ሃይማኖት ምትፍናን ኣሎ ዶ? እወ። ናይ ደቂ ቆላን ከበሳን ኣሎ። ናይ ብሄራት ምትፍናን ኣሎ ዶ? እወ ኣሎ። መን ኣምፂዎ? ሓደ ሰብ። ኩልኻ ብሃይማኖት ብኣውራጃ ብብሄር እትኸስስ ተኸሳሲ ሓደ ሰብ እዩ ዘሎ። እቲ ተኸሳሲ ሓደ ሰብ በይኑ ክሰርሑ ስለ ዘይክእል ከዓ ኣብ የማኑ ፀጋውን መሳርሕቲ የምፅእ። ሓደ ማእከላይ ዳኛ እኳ ጉዳያት ክርኢ ይክእልን እዩ። ስለምንታይ ድዮም ሰለስተ ዳያኑ ገይሮም ቀደም? ሓደ ማእከላይ ዳኛ ኣሎ፣ ብየማን ኣሎ ዘማኽር፣ ብፀጋም ከዓ ኣሎ ዘማኽር። ክጋገ ከሎ ገለገለ ብልዎ ወይ ተወሳኺ እንተሎ ዝርስዑ ገለገለ ብልዎ። ኢሳያስ ከዓ ከም ሓደ ኣብ ማእከል ዝተቐመጠ ገበነኛ ብየማኑን ብፀጋሙን ኮፍ ዘበሎም ሓገዝቲ ኣለዎ። ንሕና ግን ቅድሚቶም ሓገዝቲ ንዑኡ ነለልዮ፣ ንዕኡ ንድሕሪ ፈሊጥናዮ፣ ንዕኡ ንድሕሪ ኣለልዩናዮ። ብየማኑን ብፀጋሙን ዘለዉ ክፈልጦም ከዓ ኣዝዩ ዝቐለለ እዩ። ነዚ ኩሉ ዝሓሸውየ ገዲፍና ሕጂ ኣብ ከምዚ ትኽክለኛ ዝኾነ ጉዳይ ክንኣቱ ብፍላይ ብፍላይ ዝሕጂ ዘለናዮ መድረኽ ኣዝዩ ተሃዋሲ መድረኽ ስለ ዝኾነ ናብ ፍትሒ ገፅና ንኸደሉ ዘለና ኣዝዩ ናብ ዝቐረበ ደረጃ በፂሕና ስለ ዘለና ዝግበር ዘሎ ምፍልላይ ብዝተፈላለየ ብፍላይ ኣብ ዲያስፖራ ደው ይበል፣ ጠቕላላ ደው ይበል። ደው ኣይብልን እዩ ክንቅፅል ኢና ብኣውራጃ ትብሉ እንትሕር ኮንኩም ግን ብዛዕባ ኣውራጃ ንክንዛረብ ክንግደድ ኢና። እዚ ሓደ ካብቲ ነፍሲ ወከፍ ሰብ ክፈልጦ ዝኽእል ነገር እዩ። ብሓንቲ ፊስካ ምትዓንተ ዝበልኮ ብሓንቲ ፊስካ ብዛዕባ ኣውራጃና ክንዛረብ ምኳንና እነግር ኣለኹ። ኣውራጃ ኣለና ከምቲ ኣውራጃኹም፣ ዓዲ ኣለና ከምቲ ዓድኹም፣ ሃይማኖት ኣለና፣ ብሄር ኣለና ከም ኩሉ ነገራት። ስለዚ ተኸባቢርና ክንከይድ ግን ንሕና ትማሊ ንኩሉ ሕማማት ደፊናዮ ቀቢርናዮ ዝኣተና ሰባት ኢና። እቲ ተቐቢሩ ዘሎ ካብቲ መቃብሩ ኣምፂኹም ድሕሪ ኣብዚ ከተምፅዎት ክትውትኖ ድሕሪ ትሓስብልኹም ኮምኩም ግን ከሸግር እዩ። እዚ ዓብልና ንዛረበሉ ዘለና ጉዳይ እዩ። ካልእ ምስኡ ተኣሳሲረ ዝብሎ ኣብዚ መደምደምታ እንታይ እዩ? ምናልባት ከምዚ ዓንተ ዝጠቀስክዎ ኣብ ዝተፈላለየ መንገዲ እዚ ሓደሓደ ናይ ታሪክ ምዝንባላት ዘሎ እዚ እውን ኣቓልቦ ክግበረሉ ክኽእል ኣለዎ። ገለገለ ናይ ዩቱብ ኣብዚ መደምደምታ ክብሎ ዝዘሊ እንታይ እዩ? ናይ ዩቱብ ቻነላት ናይ ገንዘብ ቅድድም ናይ ቢዝነስ ተዘይኮይኑ ብዛዕባ ናይ ታሪክ ይገማጠል ኣይገማጠልን ብዘየገድስ ትቕርብዎ ዘለኹም ፅባሕ ንግሆ ንስኻትኩም ውን ተሓትት እዮ። ሓቀኛ ታሪክ መሃርዎ ነዚ ሕብረተሰብ፣ ሓቀኛ ታሪክ ኣፍልጥዎ ነዚ ሕብረተሰብ። ሕጂ ኢሳያስ ከልኪልዎ ዝነበረ ምስጢር ተባሂሉ ሰብ መታን ክሊክ ክገብረልኩም ቪው መታን ክትረኽቡ
توقع حيفوز إنه أنا خامد أقوى حفظ من الزمن سأني أتاري خلكم متان فيو كترغبو الزون زي حتة تناقري كومي كنا تغكرني أتاري خمسو تغكرني أتاري كا بتحدوغن مهاروان تهزبي بتحدوغن كا بيزنس كم سرعة بزعباز زي إلا نقر نامس أخا زي كل نقر نامس أخا ناي كدم زنبري أبز حجي تقوروز اللهم ناي استفال علي سبات ناي بعال تولد إيب ناي بعال ولد كير هايلي ناي بعال إبراهيم عفا تمسو غد اللهم سبات استسنعي إزي أزيو كتحتات زغيلي تغكرني زغنة توكيسكم تغكرني زغنة كم جازيت إني تات ناي جازيت إني تات سرح سريعكم يتي حق إني من قدي كنت حزوه أقداسي خاوض حالي فتري فقنا حجي قدم تجربة نجر ناي إبراهيم عفا ناي إبراهيم عفا حجي حدش تاريخ ناي إبراهيم عفا تاريخي ولا قدم حجي تقابير زنواري كاب كاب حنا إسياس دمس أنا يو ناي إبراهيم عفا ناي إبراهيم عفا مجمرتا من البات أبستفعل لي ويب سايت تسقيل نير أنا زمان سأقول له تشين شو من تنكم تسقيل له أب جوجل ريب قال قالت تسقيل نير بزعبا إبراهيم عفاقن بزسفح استزاربكن أبستفعل لي ميدياتات كيدون أب تجربة أتو ناب أسمارينو أتو ناب جرجر أتو ناب تنك ناي كدم زن ورا ويب سايتات أتو مو بتناتهم أركايف كيتكم بزعبا ناي إبراهيم عفا زرزر كساب بريديوتات زفون زن ورا أنا رد محاري كافت زن ورا نيشبوت مرداتا ناي إبراهيم عفا أكاتاتلا أنا يمتيه أنا خبلكم تم كاتي كونن جهرا خاي كونن أنا يمتيه إبراهيم عفا عرق نيرو كاب عرق نابتي قوة خديب كل ساعات كندي يديبو ناب عقامت مينيا بون أفلحات اللو أبت عرق بون كدامتين كالايتين سالسيتي بون كستو خلو من مسيوه بزرزر كابتم هاو زنورو كابتم أبدقه زنور سوات شعوز موزو بعلمينيم كاب نعفاد موزو سوات بعلمينيم تحوسهم كابزم حجي بهوتهم زلو سبات أعوز موسو مس مقتل لا إبراهيم عفا إد نيروم دا أي نبرون بزي قدس أعوز موسو سبات نيروم أعوز ترى يشعو واللي حول اللي حزولو ما خاينهم تي تاتهم حزوم أعوز موسو سبات نيروم ساعات كن ديخي إبراهيم ناب عقامة ديو مس إيسي أسك قد مين تايتا وحي لهم نيروم عمرو من تايم تسح حيوم نيروم فلطان قريب لكم تمهارو حتاتو حاتيتكم أغربو بچوبوت نگر که تزارو بسترفه گن امسیها نه بیزنس تو گبر الله خمس تبایل زمست دللو تاریخ حوس واسه خون بزیه قدس ولا تجمعات الله خون بزیه قدس تقرای آب یوتوب عتیها ویو رخب گنزب رخب بزیه قدس زمست دللو بتاریخ زت تحت عتیو تم تحت عتیو دل کو خامد دم دم تا اتام تاریخ تو اربوز الله خون بزعبا ابراهیم عفادیو بزعبا ولدن کیل هایلیو بزعبا خالوت بزعم حرد بس هيك يترفي بزعم حرد بس هيك يترفي أبا تعرف أوان سمع عزن وركو تاريخنا محرد بس هاي محرد بس هاي من الوقت أنا أسبي غز فلطو نعي ود عديو أب قدام أي وجن هزو حالت الزنبريو محرد بس هاي توحيد مسي تشو مسي أب زي كوم بوتا أتيون كسمع والله قط تاريخ وقضاي بتعمل زي تحساس بني محرد بس هاي أب عبال نيرو تبايلو اب عبل اين بر عبل بعلا بطيارنا بعجاجين زنور عبل نايد كماريا مرقي احمد الله نايد عبل عبل دك ماريا ترى خالوتهم بيهرات اين ورون وي قبيلات اين ورون بتخكل كتفولتو نحركمكم محرده بس هاي كم يغيريو ناب عبل زخيت ناب عبل كم زنور عبل مرحنت زي كون نجر فابريكيتد بعلهم تمزوا تاريخ كم جبها او سيخا اي نجرني تاريخ أبوت الله كابت مزاجبته أو شخص كتم بوفن تاريخ كابت مزاجبته أو شخص كتم بوفن نمبر كابجوا بهم أو شخص أو كنتم هم صار حكم تاريخ إيو إلكم كتقربوا خلهم كحتوكم سبحان الله غنياتو كتزارب كل خاص دك عدنا الله ديت بعد الله ده فلاتات الله ده أنا خزارب من هالقوي نسي الله ده فلاتات من هالوقت قد ما يستسلفوا قد ما يزنوروا لعلي حلفت يزنوروا آيات هذا يزنور الله ده إلى ذر الله الله أي تزارون الله نساتهم بهوتهم كله انا خمي غير حجي زي نبر ناي سبع عن كلتن سبع عن سلسه ناي سبع عن هذا العام تمرت زارب الله كو في لهم الله بعلى الحمن كو في لهم الله بعلى المسفن كو في لهم الله ازي ما ياتاتنا مرحتنا زنور نديم ازي ام كو في لهم كله وتم قدايم تغادلتي ازيم ناي سبعات كالوت دوي تقسكم حوسكا زياتهم كله حجي انا حسس زربان حرز غرب كاين نساتهم نعي زملو سلاي حساو هاولوني مغنياتو زفلطو نغر سلازلو حجي أبكم خيبة صحنا أب حسون زي حسون خيبة صحنا جن أتوم تاريخ تأرز لهم أسماتكم هاي تأسوكم لي فوتوس اللي دلوا خطز مز رياكشن أسماتكم هاي قلت لكم لي أب تاريخ تأرز لهم حدا استدنا جري
ናይ ቅድሚኡን ናይ ድሕሩን ዘይፍለጥ ታሪክ ግን ደው ተበልኩሞ ዝሓሸ እዩ። ስለዚ ኣንውሕ ኣቢለ ተዛሪበ እኸውን ምናልባት ኣብዚ ዝመፁ ዘሎ ግዜ ከምኡ ዝኣመሰለ ሓበሬታ ዘድልዮ ወይ ካልእ ዝኾነ ይኹን ኣነ ዝፈልጦ ጉዳይ እንድሕር ድልዩ ከቕርቦ ክፍትን እየ። ብፍላይ እዚ ዝነበረ ናይ 97/73/76 ዝነበረ ሓደ ነዚ ቆንጭልካ ዝግበር ኣፍልጦ ሞኸኣነ መንእስያት ዝመሓላለፍ ዝነበረን ዘሎን ኣዝዩ ጉጉ እዩ። ስለዚ መንእስያት ደቂ ኣከሎ ግዛይ፣ መንእስያት ደቂ ሓማስን መጓዓዝትኹም እዮም። መንእስያት ደቂ ሰራየ፣ መንእስያት ደቂ ኣከሎ ግዛይን ደቂ ሓማስን መጓዓዝትኹም እዮም። መኻይትኹም እዮም፣ መኻፈልቲ ጋርኩም እዮም። ክሳዕ መወዳእታ ኢድ ንኢቶ ተሓሒዝኩም ነስርዓት ዝኣውዲእኩም ኣብታ ኣቦታትኩም ኣያታትኩም ዝወደቑላ መሬት ህዝባዊ ዲሞክራሲያዊ መንግስቲ ክተኽሉ ኣሃዲልኩም ሕጂ ክጅምሩ በዚ ኣጋጣሚ እዚ ለዋይ ክመሓላልኩም ደሊ። ስለዚ ክሳዕ እዚ ፅኒኢልኩም ስለ ዝሰማዕኩምኒ ካብ ቀረባን ካብ ርሕቆን ዘለኹም ዝተፈተኹም ዝተናፈቕኩም ህዝቢ ኤርትራ በዚ ኣጋጣሚ እዚ እዚ ናይ ሎም መዓልቲ ዘቕረብክዎ ኣርእስቲ ካብ መንገዲ ወፂኦም ናብ ጓል መንገዲ ዝበልክዎ በዚ ወዲእ ኣለኹ። ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ምናልባት እቲ ዝቐርብ ዘሎ ኣስተምህሮ ናይ ታሪክ ኣፍልጦ ወይ ዝተፈላለየ ሓበሬታ ብኣለና ሚድያ ዝቐርብ ዘሎ ኣገዳሲ ናብ ካልኦት ክበፅሕ ኣለዎ ዝብል ርእቶ እንድሕርልኩም ሳብስክራይብ ካብ ምግባር ኣይትረስዑ። ሸር ኢልኩምን ንኩሉ ከም ዝባፅሕ ግበሩ። እዚ ንጎስጓስ ንክበዝሕ ንካልእ ኣይኮነን፣ ግን እቲ ዘይፈለጠ ሰብ ክፈልጥ እሞ ዝያደ ሓይሊ ክንገብር ብፍላይ ከምዚ ዝጠቀሰ ዘለኹ ኣብ 20/20 ሓያል ዝኾነ ማዕበል ፈጢርና ንቅድሚት ገፅና ክንከይድ በዚ ኣጋጣሚ እዚ ለዋይ ክሕልፍ ደሊ። ኣብ መወዳእታ ንኩሉ ፅኒልኩም ስለ ዝሰማዕኩም በዚ ኣጋጣሚ እዚ የቐኒየለይ ስሰና እዩ።